ما سامانی زورتا کال کوتا۔ آؤ۔ استاد من بو کوہانی چا کار ہمدا دعوت ہوتی۔ اچھا۔ گڑا ما اتکا مغرب ٹائم ورگ مرا زورتا شر بوتل کارا۔ بوتل کے کاشتا۔ لنگی چوک تے لنگی توکے۔ اے بوتل کے کاشتا؟ بوتل من دزتا۔ آؤ۔ ما گے یار تو یوڑا مکا ما موڈی تازہ کنے، یہ کنے، آ کنے۔ ہاں۔ پدا انا اسرا بادشاہ پارٹی دے، دشپا بعد من پارٹی داتی۔ پارٹی دیگا بعد نے، ورگے چرگے نے، فون کاشتے اسی اپنا بھابھی سے بات کرو۔ ترا جو ہے، ہاں، نہیں، ما چیز نا بھابھی چی نے۔ بھابھی کے؟ ما نہیں نہ بھابھی چی۔ میں بلاؤ نہ کہ بھابھی، آؤ بھابھی نہ۔ میں اسے اچھا فون داتے، بتا، ہاں میڈم بھائی کیسا ہے؟ میڈم بھائی کیسا ہے؟ میڈم بھائی کیسا ہے؟ اچھا، من گپ ماپ کو تو اب ذرا پتہ مات آپ کا، تو من جنے نا چی گوشتا۔ من ہچ نہ۔